ہزمتے کتا، خاص کر بلوچ بندپتر ءِ بلوچ ءِ زانگ ءِ واسطہ۔ مئے شرپدار اشکنوکاں، انچو کہ من گوں اے سلسلہ مئے اولی مرچیگیں پروگرام بلوچ ءِ بابت ءَ انت کہ بلوچ کئے انت، چہ کجا اتکگاں یا ہمدا جہمنند بوتگاں یا بلوچ ءِ نسلی سیادی چونیں و بلوچ ءِ ہنکین کجامیں، ما اے بابت ءَ گوں ما ڈاکٹر صاحب ءَ گپ جنیں۔ ڈاکٹر صاحب، بندات ہمے، مئے بلوچ قوم بھی، ہر قوم اے گپ ءَ زانگ لوٹی کہ بلوچ ءِ اصلیں پجار چی انت؟ بلوچ ءِ قومی حوالہ ءَ، نسلی حوالہ ءَ، ہنکین ءِ حوالہ ءَ تو مارا سرپدی بدے واجہ۔ جی واجہ۔ باز منتوار واجہ شما، شمئے ڈاکٹر صاحب اور شمئے چینل ءِ، شمئے ثنا بلوچ صاحب ءِ اور سنگتانی کہ منا اے قابل شما سمجھتگ ءَ کہ منا اے شریں یک پروگرام ءِ تہا منا انوائٹ کرتگ ءَ و منی وتی خیالاں درشان کنگ ءِ موقع داتگ ءَ۔ منتوار واجہ۔ اے یقیناً اے باز اہم موضوع ایں کہ مرچی باندا ہر بلوچے کہ ہر کجا نشتہ، چہ ایران ءَ، افغانستان ءَ، بلوچستان، سندھ و پنجاب ءَ نشتہ، گلف ءَ نشتہ، امریکہ ءَ نشتہ یا یورپ ءَ نشتہ، ہر یکے ذہن ءِ تہا اے سوال ہست کہ مئے پجار چی اے؟ بلوچ کئے انت اور بلوچانی اے سرزمین کہ بلوچستان گوشگ بی، ایشی گوں چی سیادی انت؟ جی واجہ۔ من کہ وتی تحقیق ءَ کردگ اوں، زاہد صاحب، منی دیما آ زمانگ ءَ بازیں نظریات ایر بوتگاں۔ جی واجہ۔ اور موسٹلی کہ کتاب بوتگاں، گیشتر کتاب کہ بوتگاں، آ برطانوی مواد ءِ سرا مشتمل بوتگ۔ جی واجہ۔ تو ادا چونکہ تحریری تاریخ امئے دیما کہ اتکا اولی سرا، ظاہر ہے بلوچستان ءِ تہا وانگ و یا راج دپتر نوشتہ کنگ ءِ، نویسگ ءِ ہچ رجحانے نہ بوتا۔ جی۔ بلوچی راج دپتر گیشتر ہما کہ رندی شاعری ترا گوشگ بوتا، ہمائی سرا بلیف بوتا مردمانی کہ شاید بلوچانی تاریخ ہمیش انت۔ جی، جی۔ پدا برطانیہ کہ ادا آتا، برطانیہ ءِ ظاہر ہے وتی سامراجی عزائم بوتگاں، آنی وتی مقاصد بوتگاں، مفادات بوتگاں، لہذا جی۔ گیشتر کہ استیں ہمے برطانوی مورخینی ٹاپک ءِ سرا کار کرتگاں، بلے اے تاریخی حوالہ ءَ یا تحقیقی حوالہ ءَ اے کار نہ آں۔ اے کار اگاں تو سیل بکن، اشتا دو چیز گندگ با۔ یکے تو دراں خود اختراع کردہ، جی۔ یعنی وتی نیمگا وت ساچیں نا۔ کریٹ کنوکے، جی، جی۔ تھیوریز آں جی سر۔ کہ آئی تہا کہ بالکل صاف ظاہر ہے کہ آنی مقاصد ڈیوائیڈ اینڈ رول بوتا۔ جی، جی۔ ہر چنکس کہ انگریز ادا برٹش کار کرتگا، آ بلوچانی سرا وت پہ وت اختلافات شکار آں۔ جی۔ کسے بلوچا عرب گوشی، کسے کلدانی گوشی، کسے آرین گوشی، کسے گوشی لیٹ ایرانینز آں، کسے گوشی سینٹرل ایشین آں، جی یا سر۔ کسے گوشی انڈین آں۔ ہر چنکس کہ برٹش کار کرتگا، آنی گپانی تہا اختلافات آں۔ مطلب جی۔ راولنسن ایں، ٹی اولڈچ ایں، ڈیمز ایں، کین ایں، موکلر ایں، اینی ہاؤ۔ جی۔ تو من کہ آ زمانگ ءِ اسٹوڈنٹ آتون، اے تھیوریز آنا کہ من وانتوں، من مطمئن نہ بوتوں۔ من گوشتوں اے وڑ نے، اے قوم ءِ تاریخ ءِ باروا دگہ کتابانی تہا کہ عربک اور پرشین ٹیکسٹاں دگہ وڑے اسٹوریز نوشتگ انت۔ جی، جی۔ اور بالکل کہ برطانوی مورخین اے دگہ وڑے ایشانا بیان کنگ ءَ۔ من کہ وہدے وتی تحقیق ءَ کرتوں تو ڈاکٹر صاحب، منی دیما انچیں مواد آتکہ دیما، من وت حیران بوتوں کہ منی وہم و گمان ءَ نہ بوتہ کہ بلوچانی تاریخ انکس کونین انت اور آنی درائیں کہ ما وابستگی بوتہ، ہمے سرزمین ءِ گون بوتہ۔ جی، جی۔ مثال کے طور پر کہ من وتی کتابانا نوشتہ کرتو یا تحقیق شروع کرتو، تو منی دیما دنیا ءِ تاریخ ءِ اولی کتاب ہیروڈوٹس ءِ کتاب آتت کہ آ منی دیما ایر آتت۔ جی، جی۔ اے کتاب ءَ من شری ءِ سرا وانتون، یک وارے وانتون، دومی وار وانتون، پدا سیمی وار من وتی مقصد ءِ ریفرنسز آنا کشتوں، تو من دیستوں کہ کوہنیں زمانہ، 2500 سال کوہنیں کتابے اور آئی تہا بلوچانی 20، 22 قبیلہ ءِ ذکر واضح طور ءَ موجود ہے اور آنی انکس گیش مزن تعداد بیان کنگ ءَ کہ آ تعداد جوڑ بیگا ہم ہزارانی سال لگتا، پدا اے ہمے پوزیشن ءِ تہا اتکگا۔ جی واجہ۔ آئی علاوہ پدا پرشین ٹیکسٹ آنا کہ من وانتوں، منی دیما ابو القاسم فردوسی ءِ مشہوریں شاہنامہ دیما اتکا۔ تو آئی 62,000 شعراں، منا یک شر کاپی آئی دست کپتا، تو من وہدے کہ آ کتاب ءَ وانتوں، من دیستوں اے تو ٹوٹل کتاب شاہنامہ فردوسی نے، شاہنامہ بلوچ ایں۔ جی، جی۔ ایدا سے چار بلوچ قبائلانی ذکر ایں کہ آ بلوچ قبائل مرچی ہم بلوچانی تہا موجود آں، ایگزسٹ کنگا، مطلب مید آں، جی۔ یا اشکانی آں، یا کشانی آں، یا پیشدادی کرد آں، یا ساکا آں، اے ہما قبائل آں کہ مرچی ہم بلوچ قبائلانی تہا موجود آں، نہ اے قبیلہ ایران تہا موجود آں، ایرانیانی تہا، جی۔ نہ اوغانانی تہا موجود آں، نہ دگہ قومانی تہا۔ اشکانی ایں یا کشانی ایں، مید ایں یا ساکا ایں، ہر کجا کہ نشتہ وتا فخریہ بلوچ گوشاں۔ گڑا من زانتونی چیزا کہ انگریز ادا واقعی وتی ہمے سامراجی و استعماری مقاصد واسطہ کار کتا۔ جی۔ اصل کار پرشین اور عربک اور گریک ٹیکسٹ تہا رسی کہ آ اے چیزا مکمل کنفرم کنگا ایں، جسٹیفائی کنگا ایں کہ بلوچانی ابتدائی تعلق شہ ہمے سرزمین گوں بوتا اور ایشی گواہی واسطہ اگر عربک ٹیکسٹ وانے، شما سورۃ الارض بوانے، ابن حوقل مشہور کتابے، احسن التقاسیم فی معرفۃ الاقالیم کہ مقدسی باز مشہور کتابے، اے دوئیں مردم عرب دورا جغرافیہ دان بوتگاں۔ جی، جی۔ ایشی علاوہ شما ابن خلدون ءِ والیم 4 اور والیم 6 ءَ بوانے، آئی دو والیم مکمل بلوچ قوم ءِ سرا فوکس ایں۔ اگر شما وانے تو ابن خردازبہ ءَ بوانے کہ آ بلوچ تاریخ ءِ سرا باز چیز دیما آورتا۔ ابن مسکوی ءَ اگر شما بوانے، آئی ٹوٹلی، مطلب ہما کہ کنسنٹریشن انت، ٹوٹلی بلوچ قوم ءِ سرا ایں۔ تو اے وڑیں بازیں دگہ کتاب استاں کہ آنی تہا بلوچانی ذکر رسگا انت اور آ اے چیز ثابت کنگا انت۔ مثال البلاذری کتاب فتوح البلدان، آ گوشی میدانی طاقت بوتا، مید گنداوا ہم موجود بوتگا، جی واجہ۔ ہوت گنداوا ہم موجود بوتگا، ہوت سکر ہم موجود بوتگا، دریائے سندھ دوئیں نیمگا مید موجود بوتگا، مکران ہوت مید بوتگا، بلوچ بوتگا۔ تو اے چیز کنفرم بی کہ بلوچ ادا ڈن مردم نیاں کہ شہ ڈن آتکگا، نہ کلدانیاں، نہ یونی بلڈ اے۔ جی۔ نہ ما بلوچ ءَ یک نسل گوشت کناں، بلوچ نسلے نہ، ڈاکٹر صاحب، بلوچ قوم انت اور ایشا یک قوم جوڑ بوگا ہزارانی سال سفر کنگ کپتا اور سفر رندا پدا اے اتکگا یک قومی شکلے اختیار کتگا۔ 3500 سال ساری ہم لفظ بلوچ تاریخ تہا استعمال بوتا، جی، جی۔ کہ آئی تصدیق ءَ شاہنامہ فردوسی وت کا کہ آ وہدے اے دشت و صحرا و کوہانی مردمانا کوچ و بلوچ نام دا۔ جی۔ تو منی تحقیق ہمے گوشی کہ بلوچ وابستگی ہمے سرزمین گون ابتدائی بوتا، اے کہ مرچی ہمے آثار قدیمہ ہاں ڈمباں، ایشانی اگہ پیٹرن آف لائف ءَ شما بچارے، طرز زندگی ءَ شما بچارے، مرچی بلوچانی طرز زندگی اے دمبانی تہا کہ موجود مردم بوتگ انت گوستگیں زمانگ ءَ، ایشانی زندگی تہا ہچ فرق نی۔ اے ہما مئے کہ است، ہما دیہی ماحول ایں، ہمے مئے رورل ایریاز ءَ ہما وڑ مئے رورل لائف ایں کہ ہما گوستگیں زمانگ ءَ بوتا، مرچی ہم بلوچانی ٹوٹلی لائف ہمے وڑے۔ پدا ہمے آثار قدیمہ ءِ تہا بازیں آبجیکٹ دراتکگاں کہ اودا تو نقش و نگارانا برتن سرا بچارے، ہمے برتنانی سرا، پوٹریزانی سرا، تو آنا شما کمپیئر بکنے بلوچی دوچی گوں، شما بچارے کہ آنی تہا 19 20 ءِ فرق نی۔ پدا اے وڑے حوالہ ہم مارا دست کپی کہ اے جاگہ کوہنیں مردم بوتگا، آ کوچ و بلوچ بوتگا، تو یقیناً اے دمب کہ بوتگا کہ ہما کوہنیں زمانہ بلوچانی بوتا، ہا زمانگ ءَ البتہ اے ٹرائبل یونین، جی واجہ، تہا تقسیم بوتگاں۔ جی واجہ۔ جی واجہ، انچو کہ بلوچ حوالہ تو گپا تے اہمیں نکتہ گوشگا ئے، مطلب یک قومے لڈ و بار بکاں، پدا یک مزنیں تاریخے ءَ گوں وابستگیں، لازم ہمے زبان، وتی قوم، وتی زبان ءَ ایدگہ زبان ءِ سرا اثر ہم داں۔ نسلی حوالہ ءَ اگاں بچارے، یکی دومی رشتہ داری و سانگبندی ہم بوت کاں۔ اے دراہیں چیز تو آئی توکا چونکہ تاریخی حوالہ گپا اے تو معاملات گندگ باں۔ تو انکین حوالہ تو اہمیں نکات ہو۔ تو اگاں بگوشے لہتیں قوماں گوں بلوچ ءِ اثرات بوتا یا رشتہ داری و سانگبندی بوتا یا ہواری بوتا، و اگاں جغرافی حوالہ تو لہتیں حد و حدود بیان کو، تو ای بازیں معاملاتاں اگاں باز مردم ذہنی طورا ایشاں گیشینت نہ کاں، تو ایشاں چون گیشینے کہ نسلی رشتہ و سیادی و وارثی حوالہ و انکین حوالہ، جغرافی حوالہ، تو مزید ایشاں گیشتر کیوں؟ ڈاکٹر صاحب، بچار یکے تو بلوچ جغرافیہ انگت ڈسپیوٹڈ ہے نا؟ ڈسپیوٹڈ۔ تو زانے مرچی ہم بلوچستان سے چار ملک تہا تقسیم انت۔ یک نیمگا افغانستان ءِ تہا مزنیں حصہ مان کرتگ انت، دومی ایران باز مزنیں حصہ ءِ سرا بلوچانی سرزمین ءِ سرا قبضہ کتا۔ پدا پاکستان ءِ، تو پاکستان ءِ تہا پدا سندھ، بلوچستان و کے پی کے تہا ہم بلوچستان ءِ قدیم ہما جغرافیہ حدود کہ بوتگا شامل کنگ بوتگا۔ اے وڑ بلوچ نہ صرف جغرافیہ تقسیم بوتا، بلکہ نیشنل ہما کہ ڈویژن عام دیما اتکا۔ مطلب بلوچانی 7، 8 کروڑ آبادی مرچی ڈسپرس آں اور اسکیٹرڈ آں۔ منی گپ مراد ہمیشہ کہ کوہنیں جغرافیہ والا۔ تو کوہنیں کہ جغرافیہ بوتا، بچار منی یک کتابے بلوچ و بلوچستان قدیم مورخین کی نظر میں کہ ہمے سال شروع آ یا 2022 ءِ لاسٹ ءَ پبلش بوتا، انو شاید بازار ءَ دست بکپی۔ آئی تہا ما اے چیزا مینشن کرتگ جغرافیہ ءِ سرا اور قدیم بلوچ قبائل ءِ تہا ہم جغرافیہ، قدیم جغرافیہ ءِ سرا من باز گپ جتگ اوں، لہتے میپ ہم من داتگ اوں۔ مرچی ہم منی نظرا بلوچستان ءِ یا بلوچ قوم ءِ جغرافیائی حدود ہما ہاں۔ ہما ہاں۔ بلے پولیٹیکلی حوالہ ہا ما بلوچ جغرافیہ تقسیم ہے۔ نسلی قومی حوالہ ہا بلوچ جغرافیہ ہما انت، ہمودا مرچی ہم بلوچ نشتگ ہاں۔ تو دریائے سندھ ءِ کہ ویسٹ بینک ہے نا، مغربی کنارہ، اے بلوچستان ءِ حد بوتا۔ تو زانے کہ جیکب آباد، شکارپور، سکھر اور اے کہ کراچی علاقہ بوتگ آ تا ملیرا، اے بلوچ جغرافیہ بوتا۔ کراچی 1795 ءَ بلوچانی دست ءَ شتا۔ پدا ای رند ءَ جیکب آباد و ڈیرہ جات وغیرہ دریائے سندھ کے آس پاس علاقہ بوتا۔ ایش سرا انگریز قبضہ کتا، لہتے خان صاحبانا داتا۔ پدا ایرانی علاقہ تو زانے قاجاری دورا کہ است، اودا کہ باز مزن زمین بلوچانی دست ءَ شتا۔ آ زمانگ ءَ نصیر خان نوری ءِ زمانگ باز دیر زمانہ ءَ، 250 سال پیش زمانہ ءَ۔ آ زمانگ ءَ بلوچستان کہ حدود بوتگا 3.5 لاکھ مربع میل بوتا۔ مرچی بلوچستان کہ ایدا اما کہ بلوچستان ءِ تہا نشتگاں پاکستان ءَ، تو ایشی ٹوٹل حدود 1,34,000 مربع میل ہے۔ تو 2 لاکھ مربع میل ہما سیاسی میپ کہ بوتا آ تو شتا۔ قومی حوالہ اگر تو بچارے تو مشرقی ایران، شمال مشرقی ایران اور شمال مغربی ایران، یعنی زاگروس، کوہ البرز، مازندران، ایلان، گیلان اور تا تبریز بلوچ نشتگاں۔ کرمان سجے بلوچ بوتا۔ تئی ڈیزرٹ ایریا کہ اے 800 میل لمبا یک ڈیزرٹ، اے دراں بلوچ جغرافیہ بوتا۔ آریانانی مسئلہ ایش کہ آریانانی تاریخ ایدا شروع بوگا 3500 سال ساری ہے۔ 1500 قبل مسیح ءَ ایرانا پترتگاں۔ آ زمانگا ایدا پترتگاں، آ زمانگا ایدا آلریڈی کردانی حکومت بوتا۔ آ زمانگا کہ آرین ایدا پترتگاں، آ زمانگا ایران ءِ سرا پیشدادی کردانی حکومت بوتا۔ پدا ایرندا مید بلوچانی حکومت قائم بوتا۔ 550 قبل مسیح ءَ اولی آریائی خاندان کہ اخامنشی گوشگ بی، ہا وتی حکومت اسٹیبل کرتگاں۔ یعنی آ وتی انٹری ءَ شہ 1000 سال رندا ایران ءِ سرا وتی قبضہ کرتگاں۔ آئی رندا پدا بلوچ جغرافیہ ءِ سرا باز اثر کپتا، آرین باز متعصب بوتگاں، بلوچ جغرافیہ ءِ سرا قبضہ کرتگاں و بلوچ ہما زمانگ ءَ تقسیم کرتگاں۔ تو اگر کوہنیں جغرافیہ بچارے تو آ کہ است تئی مازندران ءِ، ایلان ءِ، گیلان ءِ، گیل قبیلہ انگت ءَ بلوچانی تہا موجود۔ شام ءِ حلب ءِ بات ءَ چہ یا روایتی آئی بات ءَ چہ؟ ہاں۔ بچار، اودا بلوچ باز بوتگاں۔ یک زمانگا من ترا یک کتاب ءِ حوالہ ءَ دئیں اور یک تصدیق ءَ دگہ کتابانی تہا ہم تو کت کنئے۔ مرزا مقبول بیگ بدخشانی ءِ یک کتابے تاریخ ایران از قوم ماد تا آل ساسان۔ اے باز اتھینٹک کتابے، 67 ءَ بے شک چاپ بوتہ شہ لاہور ءَ، بلے ایشی رائٹر مرزا مقبول بیگ باز مستند رائٹر گوشگ بی اور باز جوانیں تحقیقے کتا۔ کتاب گوں من ایر، من باز وانتگوں، کتاب ءَ پنچ شش وار وانتگوں، ایشی تہا باز من ریفرنس ہم گپتگوں۔ تو آ نوشتہ کن کہ 1749 قبل مسیح ءَ، آ زمانگ ءَ ایران ءِ تہا آرین نہ بوتگ ءُ نہ ایران ءِ نام ایران بوتا۔ ایران ءِ نام مادستان بوتا۔ گوشی کردانی یک طائفہ پاد آتا، شہ کوہ البرز ءَ، زاگروس ءَ۔ اے حلب ءِ سرا حملہ کوتا، مڈل ایسٹ ءَ۔ آ زمانگ ءَ مڈل ایسٹ ءَ آشوری خاندان ءِ حکومت بوتا، آشور بنی پال ءِ خاندان ءِ۔ آشوری خاندان ءَ شکست داتا اور اودا پدا کردانی نوکیں یک حکومت اسٹیبل بوتا۔ اے زمانگ تئی ذہن ءَ بہ بی کہ سامی کہ پیغمبر بوتا، حضرت اسماعیل علیہ السلام، اے آئی زمانگ ءِ۔ یعنی 1749 قبل مسیح۔ تو آرینانی زمانگ 1500 قبل مسیح، شہ آرینان ہم 250 سال ساری ءِ گپ ایں۔ اور پدا 650 سال اے عراق ءِ سرا حکومت کرتگاں۔ تاریخ ءِ تہا کردانی اے طائفہ کاسی گوشگ بی۔ مرچی ہم کاسی یک مزن طائفہ ایں اور کاسی ہما کہ پڑھا لکھا ایں، لہتے زانتکاریں مردم ہستا، آ اے چیز ءَ زاناں کہ اما کہ کاسٹ ایں، ہما کرد آں۔ من لہتے کتابانی تہا ہم ایشی حوالہ داتگاں و دگہ بازیں کتابانی حوالہ داتگاں کہ کاسی قبیلہ کہ بوتا، آ کرد بوتا اور اے شتگا عراق ءَ قبضہ کرتگا۔ جی۔ عراق ءَ مرچی ہم تو حلب ءَ بچارے، عراق ءَ بچارے، اودا باز بلوچ نشتگاں۔ جی، جی۔ سک باز اَنت، اودا کرد ہم ہستاں، تئی شاہوانی ہم ہستاں، تئی لانگو ہم ہستاں، تئی دگہ بازیں لہتے قبیلہ ہستاں نشتگاں اودا۔ بلے بلوچ مائیگریشن شہ حلب ءَ نہ بوتا۔ جی۔ بلوچی شاعری کہ گوشی، آ بلوچی شاعری ءَ ظاہر ہے وربل شاعری بوتا، زبانی بوتا ڈاکٹر صاحب۔ اے زبانی شاعری ءِ فرسٹ کمپائلیشن کار کہ کتا، لانگ ورتھ ڈیمز کتا۔ ہاں۔ نئے بلوچے کوتا، نئے مقامی مردمے کوتا، اے ڈنی یک مردمے کوتا، آ شعرانا وتی حوالہ پروناؤنس کتا و میننگ داتا۔ ہاں۔ شاعر گوشگا انت کہ اژ حلبانے پاش کایوں گو یزید جھیڑوا۔ نہ تو آ حلب گوشگا ایں اور نہ یزید بن معاویہ گوشگا ایں۔ ہاں۔ آ گوشگا ایں گو یزید جھیڑوا، انو عربانی تہا بازیں یزید گوستگا۔ بازیں یزید گوستگا۔ ٹھیک ہے نا؟ حلبانی یک شہرے بوتا، زاگروس مرچی ہم است۔ ہاں۔ کردانی شہرے بوتا۔ جی۔ اور آ جاگہ، ہما جاگہ تہا، ہمے ابتدائی خلافت زمانگا حضرت عمر دورا، جی۔ ادا یک حاکمے آرڈر بوتا، آئی نام بوتا یزید بن مزید۔ جی، جی۔ تو ممکن ہے ہما یزید بن مزید گوں اے جنگ کرتگا، شاعر صرف یزید نام نوشتہ کتا، پتے ناما نوشتہ نہ کتا، پہ ہمے ہاترا پدا کنفیوژن پیدا بو اور ہمے کہ ٹرانسلیٹر بو یا تشریح نگار کہ بو، آ یزید ءَ یزید بن معاویہ جوڑ کتا، جی۔ حلبانی ءَ حلب جوڑ کتا، کارپیلا ءَ کلبلا جوڑ کرتا، کربلا جوڑ کتا۔ اے وڑ کہ است اے تاریخ ءَ مسخ کنگ بوتا۔ جی۔ بلوچ ڈنا نیاتکا، اے انکین کہ بوتا، ایشی انو کہ جغرافیہ من بیان کرتن، بلوچ ہمے جاگہ بوتا۔ جی۔ بلے ڈنا ضرور حملہ کتا، سینٹرل ایشیا میدانی حکومت قائم بوتا۔ کردانی حکومت قائم بوتا، پدا رندا اشکانیانی حکومت بوتا، کشانی شمالی ہندوستان ءَ حکومت کرتگا۔ تو بلے شمالی ہندوستان تو بلوچانی نہ ایں، ہاں۔ بلوچانی فارورڈ پالیسی بوتا، اودا قبضہ کرتگا، کالونیز جوڑ کرتگا۔ ہمے وڑ بلوچ مڈل ایسٹ ءَ وتی کالونی جوڑ کرتگا، لیکن آنی مائیگریشن آ نیمگا نہ بوتا، جی۔ نئے مائیگریشن بوتا۔ جی۔ اے مائیگریشن والا اسٹوری اے اختراع ایں اور اے صرف ہمے برطانوی سامراجی مفادات حصول ایں، دگہ ایشی ہچ مقصد نہ ایں۔ ترا کونی تاریخ اے گوشگا ایں کہ 3000، 3500 سال ساری ءَ مکران ءَ، سیستان ءَ، کرمان ءَ بلوچ بوتگا۔ جی۔ سینٹرل بلوچستان ءَ عرب دور ءَ گوشی مید بوتگاں، ہوت بوتگاں، کرد بوتگاں، دیوار بوتگاں، اے تو بلوچاں۔ جی۔ تو ایشا بلوچ کجا، ایشا کجا ڈن آتکا؟ ڈاکٹر صاحب، باز جوان کہ تو بلوچ ءِ ہنکین و بلوچ ءِ چو نسلی حوالہ باز اہمیں گپ جا، بلے ما لوٹیں کہ تئی دراہیں وانگ زانگ بلوچ قومی حوالہ، بلے تو لس مردماں یک دزبندی کنے کہ مروچیگی 21می کرنا تو بلوچاں چی ءِ ضرورت استیں یکوئی ءَ وارہائی ءَ کہ دراہیں تاریخ ءِ وابستگی باوجود دنیا ءِ تہا بلوچ ہر جاگہ ءَ، مطلب، غلام تو گوشت کنے، مظلوم تو گوشت کنے، وتی زندہ گوازینگا ایں۔ تو ای بلاہیں تاریخ، ای بلاہیں جغرافیہ، ای چکا باوجود بلوچ ءِ توکا چی چی کنگ ءِ ضرورت ایں؟ مرچی 21می کرنا تو گڈی وتی اے دزبندی ءَ قوما گوں کنے۔ جی۔ ڈاکٹر صاحب، تئی سوال کمے پولیٹیکل ہم است ایں، بلے المی انت کہ ما اے چیز ءِ باروا چیزے بگوشاں۔ بچار، تئی راست گپ ایں کہ بلوچ ہر جاگہ، مرچی بدبختی ایش کہ بلوچ جیوگرافی، سیاسی اور قومی لحاظ ءَ تقسیم انت۔ بلوچانی باز مزنیں گل پنجاب ءَ کپتا۔ پنجاب ءَ گیشتر بلوچ آبادی ایں، 5، 6 کروڑ آبادی بلوچ، جنوبی پنجاب سجے بلوچ ایں۔ اور اودا بدبختی ایش ایں کہ آنا کہ است نوکیں یک سرائیکی قومیت ءِ تہا کنورٹ کنگ ءِ سازش بوگ ءَ۔ سندھ ءِ تہا کہ نشتگ آنی سرا سندھی ءِ پریشر ایں کہ آ وتا سندھی بگوشیں۔ ہمے وڑ افغانستان ءَ بچارے طالبانائزیشن ءِ اودا اثرات آنی سرا استاں۔ ایران استبدادی نظام ءَ تو بچارے بلوچانی چے حالت کرتا۔ باقی بلوچستان ءِ تہا کہ است اے وڑ ہرچی کہ حالات انت تئی دیما ہم۔ ڈنا کہ نشتگاں، آ بلوچ وتی پجار ءَ بالکل گار کرتگاں، آ نزاناں۔ نون افریقہ ءَ بازیں بلوچ نشتگاں، باز بلوچ نشتگاں، ترکمانستان ءَ بلوچ نشتگاں، تئی رشیا ءَ نشتگاں، افریقہ، تنزانیہ ءَ نشتگاں، عرب ءَ نشتگاں، جی، جی۔ سینٹرل یورپ ءَ۔ بلوچ انکس اسکیٹرڈ ایں، اے بلوچ ءِ بدقسمتی ایں۔ پدا سرفیس پالیٹکس ءَ تو بچار تو ادا ما روایتی سیاست بوگا ایں، مفاہمتی سیاست بوگا ایں، ادا اگریسو سیاست بوگا نہ ایں۔ جی۔ کہ بلوچانا یکجا کنگ ءِ واسطہ کہ بلوچ لیڈرشپ ءَ وتا یکجا بکن۔ جی، جی۔ اگر سوشل میڈیا بچارے یا پرنٹ میڈیا تو بچارے، الیکٹرانک میڈیا بچارے، ادا بچارے، بلوچ وت پہ وت یک و دگرے خلاف محاذ آرائی کنگا ہم۔ تو اگر ترا مطلب بلوچا یک شر زندے دیگ مطلب تی مقصد ہے، تو آئی واسطہ یہ الم انت کہ تو بلوچانا یک جا بکنے۔ جی۔ من ساری ہمے سلوگن ء داتگ اوں کہ دنیا ء بلوچ ہر کجا کہ نشتگ ء شما وتا ایز اے قوم یک بکنے۔ جی، جی۔ شما وتی ہسٹری ء بوانے، شما وتی پاسٹ ء بوانے، آ ہسٹری ء موان کہ آ انگریز نوشتہ کتا۔ جی۔ آ ہسٹری ء بوان کہ آ عرب و پرشین نوشتہ کرتگاں، آ شمئے بارو ء چی گوشگا۔ جی، جی۔ یونانی تاریخ ء تو بوان، باز کونین کتابیں، آئی تو بچار کہ آ کلاچی ء بارو ء چی گوشگا انت، آ ہوت و مید ء بارو ء چی گوشگا انت، آ پیرکانی و امام سنی ء بارو ء چی گوشگا انت۔ من وانین برٹش لٹریچر ء، تو برٹش لٹریچر منی ذہن ء کنفیوز کا۔ اے کنفیوژن ہم منا پرشت ء پروش نیمگا برگ ء۔ جی، جی۔ تو اے ٹائم ء اے ضروری انت کہ دنیا ء تہا بلوچ ہر کجا کہ نشتہ، چہ افغانستان ء، ایران، پاکستان، سندھ، پنجاب، کے پی کے، کشمیر یا ڈنی ملک ء، ایران ء، چہ گلف ء یا یورپ ء یا امریکہ، اے وقت ء ضرورت ہے کہ بلوچ بیائیں۔ صرف یک نقطہ ء سرا کہ ما بلوچاں وتا یک بکنیں۔ دومی یک باز مزنیں نقصان ہمے واسطہ ٹرائبل سیٹ اپ ہے۔ ہاں۔ ہمے ٹرائبل سیٹ اپ کونے زمانگ ء سیٹ اپ نہیں کہ آ زمانگ ء ضرورت بوتا اور ٹرائبل سیٹ اپ ء تہا ہر کہ چیف بوتا، آ تئی کمانڈر ہم بوتا، آ اول وتی قربانی ء داتا، پدا قوم ء دیما کرتا۔ جی۔ مرچی تئی کہ ٹرائبل سیٹ اپ ہے، آ ٹوٹلی ہما انگریزانی جوڑ کنوکیں سیٹ اپ ہے کہ مرچی پاکستانی سیناریو ء تہا ہم آنی کرد ہما وڑ ء انچو کہ انگریزانی دور ء بوتا۔ ہاں۔ مرچی تئی ٹرائبل چیف ہمے ٹرائب ء ذریعہ وتی قبیلہ ء، قوم ء، راج ء اور وتی وطن ء، وتی ملک ء استحصال ء کنگ ء۔ جی۔ ایش ء کس ء چیر نہ۔ ہاں۔ ہمے ٹرائبل کنفلکٹانی وجہ ء بلوچستان ء تہا ہر ٹائم آس روک ایں۔ جی۔ تو بچار کہ جی رند و رئیسانی یک و دگر ء جنگ ء ایں، لہڑی و لانگو وتارا جنگ ء ایں، لہڑی و رئیسانی وتارا جنگ ء ایں، مینگل و مینگل وتارا جنگ ء ایں۔ اے بدبختی نہ ایں تو چی ایں؟ جی، جی۔ مرچی تعلیم عام ایں، 21st century روگ ء ایں، مرچی ففتھ جنریشن وار ایں، ففتھ جنریشن پیریڈ ایں، مرچی کہ از یک بٹن ء سرا پورا دنیا کنٹرول بوگ ء ایں، بلے بلوچ ء ذہنی سرکشی انگت ء ختم بوگ ء نہ ایں۔ جی۔ انکس تعلیم، انکس وانگ ء یا انکس جدید دنیا ء تہا چارگ ء باوجود کہ ہر چیز ہمے دیما ایں، ہما وتا اگر انکس نیرو مائنڈ بکنے اور وتا قبائلانی تہا تقسیم بکنے، وتا طائفانی تہا تقسیم بکنے، انگت ء بے عمل سردارانی ہما پشتا برویں تو ہمے تباہی یقینی ایں۔ من شہ بلوچاں، درائیں بلوچ قوم ء من دزبندی کناں کہ شما وتا یک بکنے، بحیثیت بلوچ وتا یک بکنے، اے زئی زئی و فلان فلان، سردار سردار، ایشی تہا وتا تقسیم مکنے۔ اے ہمارا کہ اس ٹرک ء ہما پشتا کہ یک بتی اے بی، جی، جی۔ کہ آئی ء کہ اس پشتا آیو کہ گاڑی فالو کناں تو ہمارا ہما بتی ء پشتا جتگاں، ہما آئی ء ہر غلط کارانا فالو کنگ ء۔ یک سردار مرچی آ وہ صرف وتی مفاداتا چاری۔ ہاں۔ آیا آئی وتی قبیلہ ء حالت بہتر بوتا؟ اگر یک قومے بہ بی تو منی خیال ہے اور ایک گپ تئی ذہن ء بہ بی، ڈاکٹر صاحب، تاریخ ء تو بوان، ہچ قبیلہ ء تا مرچی انقلاب نیارتا، انقلاب قوم کاریت۔ جی۔ تنے وہدا کہ تو قوم جوڑ نہ بوتگ ئے، تئی تہا ہچ تبدیلی آت نہ کن۔ وتا تبدیل بکن، پدا تو وتی راج ء تبدیل کت کنے۔ ڈاکٹر صاحب، باز باز تی منت و براہداریں حوالہ ء بلوچ ء ہنکین و بلوچ ء نسلی سیادی ء بابت ء حوالہ گپ جا۔ انشاءاللہ، شرپداریں اشکنوکاں، ڈاکٹر صاحب، تی یک رندے پدا مہربانی، شکریہ۔ باز منتوار، باز منتوار۔ جی شرپداراں، اے مئے یک سلسلہ ء زانت مراگش ء بلوچ و بلوچستان ء حوالہ۔ انشاءاللہ ما دیمتری مراگش ء ڈاکٹر صاحب ء گوں دگہ یک سرحالے سرا بحث کنیں۔ شرپداراں، وتی مہماندار ڈاکٹر زاہد دشتی و مروچیگیں پروگرام ء کارمستر ثنا بلوچ ء موکل بدیت۔ اللہ ء باہوٹ۔